خضدار ءَ طوفانی ہور ءِ سبب ءَ ویلاں دو مردم بیران بیتگ۔ بنشون ءِ ردا کوشک خضدار ءِ جہمنندے داؤد انور نامی مردمے دیوال کپگ ءِ ویل ءَ بیران بوتگ۔ دومی نیمگا خضدار کانک نزد بولان کالونی ءَ ڈوزر کپگ ءَ چہ یک مردمے ہما موہ ءَ بیران بیتگ کہ ہمائی ءِ پجار محمد یعقوب ولد فیض محمد قوم لانگو ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ خضدار ءَ طوفانی ہور ءِ سبب ءَ ویلاں دو مردم بیران بیتگ۔ بنشون ءِ ردا کوشک خضدار ءِ جہمنندے داؤد انور نامی مردمے دیوال کپگ ءِ ویل ءَ بیران بوتگ۔ دومی نیمگا خضدار کانک نزد بولان کالونی ءَ ڈوزر کپگ ءَ چہ یک مردمے ہما موہ ءَ بیران بیتگ کہ ہمائی ءِ پجار محمد یعقوب ولد فیض محمد قوم لانگو ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگاں۔